شر دلا پیسکے گوں آہنیں درداں۔ اندرا کوہیں سگا نادینے، گوں وتا دارے پرشتگیں کولاں۔ چو پنیر بادا رنجاں بادینے۔ بیدے تو زیمیگا دجنت وشی، گیمرنت سہرپل تئی انارکانی، رولہیں رنگ تئی بیت ہلکدارا، چو کلنڈیا نک تئی تر بیت۔ بینگیں لنٹ تئی چو کاگدا لرزنت، گردن تئی ہاسکی ماں سینگا بکیت، دیم تئی ہادینکیں وتا پیچیت، پونز تئی کاٹاریں شکن دیم بیت۔ دپ تئی درجیں گوں شہدیں آوازا، موتک کاریتیں گوں بے سر و سازا۔ تئی سرے گردیں ڈکمیں ملگور، سیویے جتکیں پنگ نگواپیناں۔ مود تئی کاشیں زلپ تئی چنگیں، در کپنت ٹال ٹالا رچنت ہاکاں۔ ٹیٹلیں بالاد تئی گروناکیں، چنگ تریت چو ہشکیں کانزگا، یا وہل بیت چو مچیا گڑیلینا، یا وہل بیت چو مچیا گڑیلینا، و نے سرے نندیت چو درچک و کانگشکے۔ نے گوزیت گولوے کش و کرے، چو باگچہ و باگیں شہر پیدراکا، نے وتی کاشیں کڈکا نندے، نے وتی سیاد و وارسے گندے، نے وتی ملکی مردمے شریں۔ من دراں ڈیہ و تو نشتگے ڈیہا، نے منے گواہاں، نے منا پولے، نے منی حیوالے عذابی ئے، نے منی حالے گوات پتو کاریت، نے منی گپے گوں زری نوداں، نے پتو ٹیکی رواں دات کت، نے پتو پشکی لیلم و ویلیں، نے سریگے گوں تلملیں پیتاں، نے کہ جیگیگے پہ تئی جیگا، نے پن و مزواکے پہ ہامگیں لنٹاں، نے بچوے پادی، نے دستی مندرکے، نے زفاری ماں ہتر و کندرکے، نے مشکتی مسک و بحرینی بوہے، نے بخملیں جارجٹی اماراتی، نے کویتی ماں کلہی سنجیں، نے سعودی ءِ تسبیح و مہرگ، نے چہ بغداد و بصرہ ناہے، نے چہ ایرانا گالی و جلے، نے چہ ترکیا مرمریں سنگے، نے چہ لبنانا ترپشیں زیتونے، نے شیشمیں تہتے من پتو شاما، نے گتر گشت و پتو شوہازت، لیبوئے چینی و کارے جاپانی، نے اردنئے دریا و کش و کراں در پتو گیتکگ اقدسیں چیزے۔ نے فلسطینا من دعا لوٹت، نے مسجد اقصا دیم شکن بوتاں، رپتاں من روما یوحنا ئیگا، رپتاں من روما یوحنا ئیگا، رپتاں یونان و باگیں اسپینا، مغرب و تیونس و الجزائرا، لندن ءِ بازاراں جڑکوکیں، نے تئی مٹ و نے مثال دیستوں، نے تئی پیمیں یک بتے جوانیں۔ بیا مبو دور و بیا منا درگیج، بیا منا شوہاز کن بزور پہ وت۔ بلکیں من مرتاں رندا بژنیگ بئے، گوں سوتاں نازین ئے باز تنیگ بئے، گوں سوتاں نازین ئے باز تنیگ بئے۔ غلام حسین شوہاز۔ History maker Balochi.